او ختم بخاری دے دلتا ختم بخاری والو ختم بخاری دے دلتا ختم بخاری فاطمہ زہرا پا مدرسہ چادر پوشی ختم بخاری دے دلتا ختم بخاری ونو ختم بخاری دے دلتا ختم بخاری جشن پکی جوڑ دی دی خوشحال طالباتا فاطمہ زہرا پا مدرسن الانواراتا جشن پکی جوڑ دی دی خوشحال طالباتا فاطمہ زہرا پا مدرسن الانواراتا اے پکلے عمر خان دل درم رحمت جاری ختم بخاری دے دلتا ختم بخاری بنو ختم بخاری دے دلتا ختم بخاری فاطمہ زہرا پا مدرسہ چادر پوشی ختم بخاری دے دلتا ختم بخاری ختم بخاری دے دلتا ختم بخاری اے ختمنا پکی جوڑ دی دا بلا تو دا تفسیرا دا سے ناظرہم پکشتد حفظ تجویدا ختمنا پکی جوڑ دی دا بلا تو دا تفسیرا دا سے ناظرہم پکشتا حفظ تجویدا اے حمی اختتام تے دمشکات و ترمیزی ختم بخاری دے دلتا ختم بخاری ختم بخاری دے دلتا ختم بخاری فاطمہ زہرا پا مدرسہ چادر پوشی ختم بخاری دے دلتا ختم بخاری ختم بخاری دے دلتا ختم بخاری دادا مولانا عبدالرحمن سے برکت میں نما ختم بخاری دے دادا دوی کوشش محنت میں نما دادا مولانا عبدالرحمن سے برکت میں نما ختم بخاری دے دادا دوی کوشش محنت میں نما اشتاد معلمی بس پتی کلوی خواری ختم بخاری دے دلتا ختم بخاری ختم بخاری دے دلتا ختم بخاری فاطمہ زہرا پا مدرسہ چادر پوشی ختم بخاری دے دلتا ختم بخاری ختم بخاری دے دلتا ختم بخاری اے زمانگا علاقہ پر منور و خیستا دا اے دا غدا بنا تو تربیت یو ادارہ دا اے زمانگا علاقہ پر منور و خیستا دا دا غدا بنا تو تربیت یو ادارہ دا شیخ صاحب اسم خان کوي دے سرپرستی ختم بخاری دے دلتا ختم بخاری ختم بخاری دے دلتا ختم بخاری فاطمہ زہرا پا مدرسہ چادر پوشی ختم بخاری دے دلتا ختم بخاری ختم بخاری دے دلتا ختم بخاری مبارک مشیخ دو خوشالینو استاسو جوڑش و خیست چادر پوشی دا قرآن و دا حدیث علوم ازدا کرل خول مزون مشوڑن کا زندگی در فسر شدا یا عزت صادر زار اے در نصیب کلرم عزت طول عمری دا فردی او دا حیا خیال مهر نوشی دا حیا جون مو نصیب کرب غنی ارسلا ساحلا دیر زیاد بختور یی
عقید رب در نصیب کړه دیوبندی ختم بخاری دے دلتا ختم بخاری ختم بخاری دے دلتا ختم بخاری فاطمہ زہرا پا مدرسہ چادر پوشی ختم بخاری دے دلتا ختم بخاری ختم بخاری دے دلتا ختم بخاری اے لکلی می دی دغاسو اشعار پی مزیدارو اے طرف دا ارسلا ساحل مبارک ہزار وارو لکلی می دی دغاسو اشعار پی مزیدار طرف دا ارسلا ساحل مبارک ہزار وارو اللہ را نصیب کړي نظریت جمعیتی ختم بخاری دے دلتا ختم بخاری ختم بخاری دے دلتا ختم بخاری فاطمہ زہرا پا مدرسہ چادر پوشی ختم بخاری دے دلتا ختم بخاری ختم بخاری دے دلتا ختم بخاری ختم بخاری دے دلتا ختم بخاری دا خپل او بهترین نظم د مدرسه فاطمه الزهرا للبنات ټولو بناتو ته ډالۍ आवाज او کلام دی د بلبل جمعیت شاعر و مداح رسول جناب قاری ارسلا خان ساحل.